وسلم اهل السنه. استمعي بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله جاءکم سنو سنیو اللہ نے اس آیات مبارکہ دے اندر اصل سنیا جاءکم تشریف گھنن تو نے اندر نہیں سمجھے یار تشریف گھنن تو اجا نہیں پہنچے تو نے دل لطف اندوز نہیں تھے سنو اللہ فرمائے جاءکم عین تو ہاں دے اندر تشریف گھنن تو نے اندر کیا مطلب لوگوں میں صلی اللہ تعالی کے لوال حمد تو نے کول آیا اللہ میں شفقت رسول صاحب قاری قران اپ اپنے گھر حمد تشریف گھنن اور جناب شہر اہل سنت قاری ظفر حسین سیدی صاحب آپ اپنے گھر ہند تشریف گھنن تو سب یہ اپنے اپنے گھر میں حابد تشریف گھنن رہے اللہ جو فرمائے جا کر آئین تو آدھے اندر قرآن ثابت کریں دے آندہ ہوا جو پہلے موجود ہو آندہ ہوا جو پہلے موجود ہو کیا حضور کالے گال کھیمنی ہے کالیں جملے دوتے تب ساتھی ہوئے کہ میاں حضور پہلے موجود ہیں کی میں سنو کیا حضور اپنی زہری وجود مقدس نال سب تو پہلا نہیں حضور دا نور نبوت سب تو پہلے آئے ایمان والو ذرا غور نہ سنو حضور دا نور سب تو پہلے آئے او حضرت جابر رضی اللہ تعالی عنہ تشریف ہے میں نا تے عرض کریں میں آقا میں گال پوچھنا چاہنا حضور فرمائے پوچھ ار کندے آقا آپ کڈن کولو نبی نے آپ کڈن کولو رسول نے حضور ای نہیں فرمایا کہ جابر بھولے گل ہی نہ کیتا کر جڑی گال پوچھن دی نہ ہوے نہ پوچھی کر میں کو کیا پتہ اللہ دی ذات جان دی میں نہیں جاندا کولو میں نبوت قربان بنیا سنو حضور نے فرمایا جابر اے پوچھنا چاہنے میں کڈن کولو نبی ہاں جی آقا فرمایا کنت نبی جو و آدم بین الماء و الطین اجا آدم نبی دے وجود مقدس گل کر وچ نہ ہاں میں پہلے نبی ہاں حضرت جابر میں بات عرض کی تھی یا رسول اللہ میں ایک پوچھنا چاہنا خالق کائنات میں 14 طبقوں دی کائنات دی مخلوق دی تخلیق جو فرمائیے سب تو پہلے اللہ نے کیڑی شے کو بنائے حضور نے فرمایا جابر اول ما خلق اللہ نوری سب تو پہلے اللہ نے تیرے نبی دے نور دی تخلیق فرمائیے اللہ نے تیرے نبی دے نور کو بنائے اور لوگوں اللہ واسطے ذرا غور فرماؤ حدیث قدسی یاد آ گئی مدنی سرکار نے فرمایا ابے کو اللہ نے فرمایا لولا لما خلقت الشمس والقمر اے میرے حبیب جکر میں اللہ تو کو دنیا دینا بھیجے نا نہ میں سورج کو بناوا ہاں نہ چادر کو بناوا ہاں لولا کلمہ خلقت الجنت والنار محبوب جکر میں اللہ تو دنیا دینا بھیجے نا نہ میں جنت کو بناوا ہاں نہ جہنم کو بناوا ہاں لولا کلمہ خلقت الارض والسماء محبوب جکر میں اللہ تو دنیا دینا بھیجے نا نہ زمینہ کو بناوا ہاں نہ آسمانہ کو بناوا ہاں لولا کلمہ خلقت البر والبحر اللہ فرمائے محبوب جکر میں اللہ تو تخلیق نہ فرمیندا میں اللہ تو اس دنیا دینا بھیجے نا تو نہ میں خشکی کو بناوا ہاں نہ تری کو پیدا کرا فرمایا لولا لما اظہرت ربوبیتا عرش والے رب نے فرمایا اے میرے حبیب جکر میں اللہ تو کو مقصود کائنات نبی بنا کے دنیا دے نہ بھیجے گا میں اپنی ربوبیت اظہار نہ کریں گا میں اپنی بے نیازی دے اظہار نہ کریں گا میں اپنے رحمان اور رحیم ہون دے اظہار نہ کریں گا میں اپنے قادر مطلق ہون دے اظہار نہ کریں گا میں اپنے غفار در رزاق ہون دے اظہار نہ کریں گا جنہیں چھپیا ہوا خزانہ ہم انہیں چھپیا ہوا خزانہ رحمنا معلوم ہو گیا جکر تو ہاڈے تے میرے پاک نبی اس دنیا دے تشریف نہ کھینا صدیق دا دماغ دنیا دے ناں دا فاروق اعظم دا دماغ دنیا دے ناں دا حضرت ابو راست تے حضرت عثمان تے حضرت علی جن مرتو دا سورا اس دنیا تے تشریف نہ کھینا دا امن دلال با کمال با جمال عربی وجبال نبی کریم رؤوف الرحیم علیہ الصلات و تسلیم اس دنیا تے تشریف نہ کھینا دے نہ زمین ہوندی نہ آسمان ہوندے نہ سورج ہوندا نہ چندر ہوندا نہ ستارے ہوندے نہ نوری ہوندے مختصر کائنات دا وجود نہ ہویا او سنیو ذکر مصطفی دی محفل دے اندر آمن والے سنو میں اپنے عقیدے دا جملہ پیش کرے نا اپنے عقیدے دے ہار پہ کرے نا جکہ نبیوں دے نبی دنیا دے تشریف رکھے نا دے نہ صدیق ہوندا نہ صداقت ہوندی نہ فاروق ہوندا نہ عدالت ہوندی نہ عثمان ہوندا نہ سخاوت ہوندی نہ علی ہوندا نہ شجاعت ہوندی نہ فاطمہ ہوندی نہ عصمت ہوندی نہ حسن ہوندا نہ ریاست ہوندی نہ حسین ہوندا نہ شہادت ہوندی نہ صحابی ہوندا نہ صحابیت ہوندی نہ تابعی ہوندا نہ تابعیت ہوندی نہ اوتاد ہوندا نہ اوتادیت ہوندی نہ قطب ہوندا نہ قطبیت ہوندی نہ غوث ہوندا نہ غوثیت ہوندی نہ ابدال ہوندا نہ ابدالیت ہوندی نہ ولی ہوندا
ہوندا نہ ولایت ہوندی نہ امام ہوندا نہ امامت ہوندی نہ فصیح ہوندا نہ فصاحت ہوندی نہ بلیغ ہوندا نہ بلاغت ہوندی نہ خطیب ہوندا نہ خطابت ہوندی نہ شریف ہوندا نہ شرافت ہوندی نہ وکیل ہوندا نہ وکالت ہوندی نہ امین ہوندا نہ امانت ہوندی نہ ذہین ہوندا نہ ذہانت ہوندی نہ سعید ہوندا نہ سعادت ہوندی نہ قاری ہوندا نہ قرات ہوندی یہ دھرتی ہوندی نہ آسمان ہوندا جے پیدا نہ عرش والا مہمان ہوندا اے شمس و قمر کہتے شان کدی آپ رب رحمان تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ توجہ بھائی حضور نے فرمایا ابو بکر کو دل دا حال دا سنا کو دل دا حال دا سنا رازدار نبوت رازدار رسالت یار غار یار مزار صحرائے مصطفیٰ جانشین مصطفیٰ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عرض کی آقا میرے دل دی پہلی تمنا میرے دل دی پہلی ارزو میرے دل دی پہلی خواہش جو ہائی پہلے جو ہے او اے ہے آقا دید میں ابو بکر دی ہوئے چہرت مصطفیٰ دا ہوئے آقا دید میں ابو بکر دی ہوئے چہرہ تے سونے مصطفیٰ دا ہوئے آقا جب نبوت والے چہرے دے میں دید لاواں تہاڈے رخ انور کو دیکھاں آقا میری جند نکل ونے تے محبوب دے نبوت والے چہرے دے دید نہ پئی ہتے حضور فرمائے ابو بکر قبول ہے سبحان اللہ حضور نے فرمایا ابو بکر قبول ہے کیا مطلب فرمایا نے ابو بکر ایک وقت آسی گھر میدا اسی مہمانی تیری ہو سی حضور نے فرمایا ابو بکر ایک وقت آسی گھر میرا اسی مہمانی تیری اسی او گھر کہہ رہا ہے او گھر کہہ رہا ہے گھر کہہ رہا ہے سنو سنیو او گھر کہہ رہا ہے او گھر او ہے جنی شان دا مقابلہ اللہ دا عرش بھی نہیں کر سکدا او گھر کہہ رہا ہے او ہے روزہ رسول اللہ روزہ رسول اللہ روزہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر میں نے ابو بکر ایک وقت آسی ہم گھر میرا اسی مہمانی تیری اسی جب تو میں آقا دے قدم دے اندر آسے فرمایا بل میں نبی دے نبوت والے چہرے دے دید تو کیسے فرمایا اے چے دید لے سے قیامت تک تیری دید کو کوئی ہٹا سکسی کہنا ہے وہ جو ہے حضور نے فرمایا ابو بکر دل دی دوچی گال سا عرض کندے آقا میرے دل دی دوچی تمنا نہیں ہے مال میرا ہوئے حد تے مصطفیٰ دا ہوئے مال میرا ہوئے حد تے مصطفیٰ دا ہوئے اور لوگو عرض کرندے آقا تے پھر تسا خرچ کیتی او میں بے دھر رہ ونیا تسا خرچ کرے میرے رہ ونیو میرا دیدا نہیں ٹھڑ دے رہ ونیا میرا دل نہیں ٹھڑ دے رہ ونیا لوگو تے ایک گل یاد آ گئی ایک گل یاد آ گئی او دیکھو نا او دیکھو جب جب حضرت بلال دے تے امیہ ظلم دے پہاڑ پہ تڑے نہ ہتھاں دے پیروں دے لوہے دے میخاں صدیق اکبر بیٹھا سہ نہ سکے پر میں نے امیہ رنگ دا کالا رنگ دا گورا دل دا کالا غلام گھن گھن رنگ دا کالا دل دا نورانی غلام بیچا سودا کر سجنوں مختصر ابو بکر نے بلال کو آزاد کرایا آقا دے قدم وچ گھن کے آکے عرض کرندے آقا اللہ دے رسول کو گواہ پیا بینا اج دو بعد بلال کہیں دے نو کرنی آزاد ہے رشتے دار بیٹھا صدیق دا اب کہندے ابو بکر کوئی ہے کردہ اپنے کو نہیں غلام رنگ گیا صدیق دیکھے جو آنسو آ گئے پر میں نے لوگو میں اپنی خیش اپنی ذات واسطے آزاد نہیں پیا کرنا میں رضا مصطفیٰ چاہتا اللہ دی رضا دی خاطر صدیق دا آکھاں ارشد قرآن نازل ہو گیا سنانا چاہ حولو لے آکھو سبحان اللہ اچھا میں ایک دعا مانگ دا دل کو لگے دا آمین اکھا ہے دل کو نہ لگے میری دعا واپس ولا دیوائے کو میں کو مونڈے دے چاہ کے تا نہیں ٹھوڑنی پوندی ایسا ہی میرا مولا جتنے میرے بھیرات سائے پہ اولاد بیٹھن عرش والا ذکر مصطفیٰ دے صدقے کے سب دے بچے کو باعمل حافظ قرآن بڑا کبوتری باز نہ جواری نہ شرابی نہ کراشن کوف جا کے روڑ دیکھ رہے ہو کہ برف مار مار کے لوگوں دے بچے کو یتیم کرامن والا نہ مسجد اور مدارس کے اندر بم تھما کے کرامن والے نہ خود کش حملے کرامن والے نہ رب اے جیا بچلا دے دی اکھاں دا نور ہوے تے اکھاں دا ٹھڈا کھوے علاقے واسطے رحمت ہوے جتا دنیا دے پیر ونجے قبرستان والے واسطے بخش دا دریا بن آمین آکھنیا جی آکھاں دا حق ایویں نہیں آکھیں قرآن نازل ہویا سنو فرمایا بسم اللہ الرحمن الرحیم وسیدنا
الذي يعطي ما له يتزكى وما ليحط عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى فلسوف يرضى. قرآن خير ابو بکر او ہے جن دے متعلق رب فیصلہ فرمائے محبوب ابو بکر کو اتنا دیسا راضی تھی رس اتنا دیسا راضی تھی رس حضور نے فرمایا ابو بکر تریجی گال دیسا اور کہلے یا رسول اللہ تریجی دل دی تمنا ای ہے دی میری ہوئے نکاح تے مصطفیٰ دا ہوئے دی میری ہوئے نکاح تے مصطفیٰ دا ہوئے حضور انہی فرمایا ابو بکر چلو ٹھیک ہے حضور انہی فرمایا حضور فرمایا ابو بکر اے فیصلہ میں نہیں کریں دا اے فیصلہ میں رب کرے سی جبرائیل امین آئے آکے عرض کرنے یا رسول اللہ اللہ نے تو رشتہ ابو بکر دے گھر کر چھوڑے ابو بکر دی بیٹی حضرت عائشہ صدیقہ دنیا جی تو دی بیوی ہے جنت جی تو دی بیوی ہو سی تو اے کیا ہے اے حضور دی محبت صلہ اے حضور دی محبت صلہ ہے لوگو ذرا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ایمان کس چیز دا ہے ایمان کس چیز دا ہے آقا دی خدمت دے اندر دو آدمی لڑدے جھگڑدے پھڑکدے ہوئے آئے لڑ پے پانی دے مارے ہوتے اور ایک یہودی ہے دوسرا مسلمان ہے یہودی کے لڑدے نہیں سے میں لڑدے نہیں سے آ میں یہودیاں تیرے نبی دی نبوت دے رسالت دے کمال دے جمال دے سیرت دے صورت دے علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفعت دے ایمان نہیں گھنایا لیکن سن اتنی سن لڑ دے چل تیرے نبی دے کول چل دے جڑا فیصلہ تیرا نبی کر دے سی میں یہودی کو فیصلہ قبول ہے کیوں آ کے یہودی میں اے دشمن کیوں آ کس اللہ دا قرآن پیش کرنا چاہنا کیوں آ کس یہودی کو عین الیقین دے حق الیقین آئی بے شک نبی دی نبوت دے ایمان نے میں گھنایا ہے تے سچا اے گل میرے اپنے ذاتی الفاظ میں اللہ دا قرآن ہے سنا وچ سبحان اللہ ہولے ہولے آکھو تے یار آمین سبحان اللہ فرمایا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وإن فریقا منہم لیکتمون لفظ جو اہل کتاب سنن یعرفون ایں سنن جی میں اولاد دی سنن ہوندی پر جان کے منہ موڑی کھڑے کہ اللہ دے نبی نے سنا اللہ دے نبی سن کے فیصلہ کیتا کہ اندے حق دے اندر یہودی دے حق دے اندر یہودی دے چہرے تے رونق آ گئی مختصر تے کڑا یہودی دے چہرے تے رونق آ گئی پر جڑا مسلمان آ اوندے منہ تے کمینے ڈرن پے گیا ایں رنگ پھکا ٹکا تھن پے گیا اٹھے جے اٹھے یہودی خوش مسلمان منہ جائے باہر نکلا مسلمان بول پیا اکھ لگا یہودی اللہ دے نبی فیصلہ ٹھیک کیتے لیکن میں اپنا فیصلہ عمر کو کر دیسا سنو سنو ایمان کس چیز دلائے میں اپنا فیصلہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اور شعر اہل سنت الحافظ القاری ظفر حسین سعیدی صاحب عزیزان محترم بس یہ گل سنو عمر سنگ دروازے تک پہنچ گئے کنڈی کھڑکائی فرمایا کہ کون فرمایا سیاں میں تشریف گھن نہ ہو سن دو بندے لڑ پے جھگڑ پے ہیں سرا فیصلہ تک کرو چاہ عمر سے تشریف گھن یہودی پہلے بول پہ یہودی اکھ لگا عمر فیصلہ خیال کر کے کریں تیرے نبی نے فیصلہ میں یہودی دے حق کر دیتے فرمایا جب اللہ دے نبی نے فیصلہ تیرے حق کیتے میرے کول کیوں ہے فرمایا میں تھوڑی ہاں یہ تو الگ ہے میں تھوڑی ہاں تو الگ ہے میں کیوں ہے فرمایا نے عمر یہ منہ ڈھیلا کیتا عمر فیصلہ تیرے گل کروانا چاہنا جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا فیصلہ اللہ دے نبی دے قبول کرے سے یا فیصلہ میں عمر دے قبول کرے سے اس بخت منہ وچ جملے نکلے عمر فیصلہ تیرا قبول کرے سا عمر نے فرمایا ٹھہر جا حضرت عمر گھر دے اندر پہنچے تلوار چاتی آتے ہویا گردن اڑا کے رکھ چھوڑی حضرت عمر دے اکھا سرخن چہرے دے جلالے زلفاں بکھرے شیر دیتا حضرت عمر نے گرج کے فرمایا منافقو سن گھنو جڑا اللہ دے نبی دے فیصلے کو ٹھکرا کے میں عمر دے کلو فیصلہ کروان کی دیاسی میں عمر دی تلوار فیصلہ کر سکتی ہے پر میں عمر دی زبان فیصلہ نہیں کر سکتی
توجہ ہے اگلے جملے دے ذرا غور فرماؤ مقدمہ دائر ہو گیا نبی حسین دی خدمت وچ آئے مقتول دے غرسا آئے عمر قتل کر دیتے حضور فرمایا عمر کو سڈو آگے میں نے عمر قتل کیتے کو سڈے جی ہوئے تے قرآن چا کے سر تے رکھیا ایویں نہ سی پھر آدھے جھگے بنوائی کھڑے قرآن چا تے کھڑے دکان بنوائی کھڑے قرآن چا تے کھڑے پھر آدھے ڈھانڈے کھلوائی کھڑے بل جی قرآن چا تے کھڑے ادھر قیامت والی مار پتہ لگ سی قرآن سر تے رکھن واسطے آیا یا قرآن پڑھن واسطے یا عمل کرن واسطے آیا سنو میرے بھائیو حضور نے فرمایا عمر قتل کیتے جی آپ کیتے ماں کا کیوں کی تھی آقا اے یہودی موجود ہے جے کو قتل کی تم او بھی تواڈے کول آیا سونا تو سا فیصلہ یہودی دے حق کیتا عمر کیتم فرمایا سونا اے جا مقتول ہے اے میرے کول پہنچ گئے اتے میں کو نبی دا فیصلہ قبول نہیں عمر تیرا فیصلہ قبول ہے حضرت عمر سیرو پہ فرمایا نے آقا میں کو اس رب دی قسم جے تو کو برحق نبی بنا کے دنیا تو تے بھیجے جڑا تواڈے فیصلے کو ٹھکرا کے میں عمر دے دروازے تے آسی میں عمر دی تلوار فیصلہ کر سکدی زبان فیصلہ نہیں کر سکدی ایمان والو سنو ارشد قرآن نازل ہو گیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم فلا وربک لا یؤمنون حتى یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت فیسلموا تسلیما اچھا اللہ فرمائے محبوب فلا ربی کا یعنی فرمایا کہ اے محبوب میں کو اپنی عزت دی قسم میں کو اپنے جلال دی قسم میں کو اپنی قدرت دی قسم میں کو اپنی بے نیازی دی قسم میں کو اپنے رحمان تے رحیم دے رزاق ہون دی قسم حضور یعنی فرمایا حضور فرمایا اللہ یعنی فرمایا اللہ فرمائے فلا ربی کا محبوبہ میں کو تیرے پروردگار دی قسم تیرے رب دی قسم اللہ این کیوں قسم چاہتی ہے این گلو رب کوئی مان ہے کہ میں محمد عربی دے رب اگلا جملہ سنو فرمایا لا یؤمنون سونے ایماندار نہیں تھی سکتے ایماندار نہیں تھی سکتے کلمہ پڑھتا حضور دے پیچھے نمازاں پڑھتا لیکن حضور دے فیصلے کو قبول جو نہیں کیتا اللہ فرمائیں دے سارے اعمال برباد کر دو اے بے ایمان دے مرتد تھی سکتے مدینے والے نبی دا غلام نہیں ہو سکتا حتی یحکمو کا جب تک تیرے ہر فیصلے کو قبول نہ کرے اور لوگو اللہ رسول دا واسطہ دینا اور سنیو میں ذکر مصطفیٰ دی محفل دے اندر آون والے میں تو اکو جج بننا فیصلہ تسا کرو جڑا مدینے والے نبی دے فیصلے کو قبول نہ کرے وہ ایماندار نہیں ہو سکتا حضور نے نماز دا فیصلہ کیتے یا نہیں کیتا پڑھن دا بولو تو صحیح یار حضور نے نماز دے پڑھن دا فیصلہ سنایا نہیں سنایا مدنی سرکار نے فرمایا میں نے غلامہ وفادر ہو جانی سارا سناو میں نبی دا کھا کو اٹھا رہو میں رسول اللہ دا کھا کو اٹھا رہو کیا مطلب بٹھنڈا پانی بھر دو اینی فرمایا قرآن تو اینی نسلات حضور فرمایا تو سے نماز پڑھ سو میں محمد اکی دھر پڑھ سو علوم کیا غلام زمین دے نماز پڑھے غلام دنیا دے نماز پڑھے اللہ دے محبوب روزے وچ خوش تھی میں او لوگو میں ساری دیوار سونا قرآن پڑھا ساری دیوار سونا باز کرا لچھے دار تقریرا کرا خطابت دے جوہر دکھالا نماز نہ پڑھا میں نے واز سونا وندا قرآن سونا وندا فائدہ کہیں نہیں ہے میرا بھائی ریاض سے موجود ہے بانی محفلیں تو سن جتنے دوست احباب تشریف فرماوے رات دے 4 بجے تک حشاش بشاش ٹھیک ہے فکر مصطفیٰ سن دے رہ ونجو صبح دی نماز نہ پڑھو تو ساری رات دے بہونا بیکار گیا ختم ہو گیا اور لوگو حضور دا غلام او ہوئے جڑا 5 وقت نماز بھی ہے دل وچ نبی دی محبت بھی ہے ادب بھی ہے احترام بھی ہے